سلام سلام تخاتاتلتي مدى فتار وانا قميك انهم لو مخان مبلك على اي كفال بس حاونا تقادالاي نبر تقادالاي ملو برهان ود الحلو كتلينا ابزي نايلومي ارسناها زعبا سفلا لعتوتات ناي تاريخ زملكتنا كنبلو عنها تاريخ نقرا تاريخ زواج مبار مالتي ناتو تمكرو ناتو تمكرو سي انتاي كنربح نخل ويكا انتاي مخربنا يخل مالتي ودى الحلو ويكا تقدالاي من برهان قديم تقدالاي كمتي أما توزق رأسو خاب سبعان شوعتين موداتا كندي عمدكم ولا أرجع عشران أربعة ثلاثان أربعة سبعة أربعان تشعات سبعة تشعاتن هو خاب سبعان تشعتين كساب حجسي كندي عمد جيرنا لنا أربعان خمسين أرجع أربعان أربعتين عمد مالتي يا حجسي قال لي تمكرو أيكون انزل ومالتي نايلوم خا حتى ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን እንታይ ፍልሊ ኣለዎ ዝፈላለዮም ዘቀራርቦን ነገራት ክትገልፀልና يا زي هزبا قنبار ديمقراطيا فتحن زبل دحرتي سالساي ودوا قبا نعفا خيرم تقبروا ديوتي እቲ ህዝባዊ ግንባር ከኣነ ኣብ ካልኣይ ውድባዊ ጉባኤ ምስ ተሰየመሉ ስጋዕ መጨረሻ ናፅነት ዝኣተወ ግንባር እዩ ማለት እዩ ሕጂ ሓደ ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዘራኽብ የብሉን ስለምንታይ ዘራኽብ የብሉን ዝብለካ ዘለኹ ሓደ ኩሉ ግዜ ንኣይ ሕቶ ትኾነኒ እንታይ ኣላ ህዝባዊ ግንባር ሓርነት ክብል ከሎ ኤርትራ ኣላታ ሓርነት ዝግበር ንኤርትራ እዩ እቲ ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ትብል ግን ኤርትራ ትብል የብላ ህግደፍ እያ ትብል ወይ ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ኣኺልዋ ፍትሕን ንኤርትራ ትብል የብላ ንመን እዮም ዲሞክራሲን ፍትሕን ክገብሩ ኣይፈለጥኩን እቲ ህዝባዊ ግንባር ነዚ ህግደፍ ከቕምዎ ከለዉ ኩታ ናይ ውድባዊ ጉባኤ ተኸዲኖም ኣብ ናቕፋ ኣዕሚቖም ቀቢሮም እዮም ህዝባዊ ግንባር ኣብ ቅዒ ወላ ከም ግንባር እውን ብኣዋጅ ስርሑ ወዲኡ ኣብ ቅዒ እዩ ተባሂሉ እዩ ስለዚ የሎን ሕጂ ኩሉ ግዜ ህዝባዊ ግንባር ገምታት ገለ እሱ ቀደም ኳ ብዓለም ቀቢሮሞ ብናቕፋ ንዝቐበርዎሲ እንታይ ልካ ከማ ክትፀረፎ እንታይ ልካ ክትሓቶ የለን ተቐቢሩ ተባሂሉ እዩ ድሓር ኩሎም ኣባላት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኩሎም ኣባላት ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ኣይኮኑን ኣነ ርግፀኛ እየ 80 ካብ 100 ኣይኮኑን እቲ ብዓዲ ዘሎ ምናልባት ብኩበን ካሴራ ናይ ህግደፍ ተዘይሒዝካስ ኩበን ኣይፈልጠካን እዩ ሽኮር ኣይትወስድን ኢኻ እናተባሃለ ብሓይሊ ከትሕዝዎ ይኽእሉ እዮም ንኣይ ብውልቀይ ሓሲቶም እዮም ካሴራ ናይ ህግደፍ ክሕዝ ኣይደልን ኢለ እዮም ኣይሕዝን ኢለ እዮም እሞ 2 ካብ 100 ዝቁረፅ ናይ ህግደፍ ኣሎ እሱ ፈቲኻ ፀሊኻ ክቁረፅ እዩ ኢሎም ቁረፅዎ እሱ ዳ ወላትን ትህቡና ዘለኹም መማቐርቲ ኢልኩም 150 ድን ወላ ገለ ትህቡና ዘለኹም ኩለን ተወሲድኩምስ መንዳ ክሓተኩም እዩ ኣነ ግን ታሴራ ናይ ህግደፍ ኣይደልን እንታይ ኢኻ ኣቱ ህግደፍ ከይኮንኩ ወፅየ ማለት እዩ ወላ ሲቪል ከለኹ ከይከተትኩ ኣብቲ ስነ ኣመሓዳርና ኣጊድኩም ኢሉኒ ኣባል ህግደፍ ተዘይኮንካ ብዙሕ ኣብ ሂወትካ መሰናክል ከጓንፈካ ኢሉ ኣይከውንን እየ ኢለዮ ምክንያቱ ንኣይ ሽቆይሲ ከሰላ ቀርበን ኣሎ ከያለ ንብኦም ዝጓናባሕ ዘድለኒ ከይደ ከሰላይ ከይደ ገዝእ ያ ስለዚ ሲ እቶም 20 ካብ 100 ኣባላት ህዝባዊ ግንባር ዝነበሩ ግን ኣባላት ህግደፍ ኣለዉ ኣብቲ ቶብ ሌቨል ንሶም እዮም ከዓ ዝዝውርዎ ስለዚ ህዝባዊ ግንባር ከዓ ብኦም ኣይግለፅን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ሲ ፅቡቅ ዝኾነ ቻርተራት ነይርዎ ግን ተቆፂዩ ኣይተተግበረን መወዳእታ ኣይበፅሐን 91 ፀላኢ ባሪርና ኤርትራ
كم هاجر أب عالم تتحيل زنبرت بحجن بحيلن إيرترا هاجر يعتبر من الله إذا ملي بانديرا أب حبرات من قصات كم شكل تغيير زغر مكا مجمرتا بانديرا أو حبرات من قصات شكل كلها تسمياوي تتسقيلا انت استوعي كلا بدحرو كم يجرب تا أرما ناسنا زنبرت يرم ما يفلتن ስለዚህ እንታይ ክብለካ ዘልየ ቶታሊ ኣብ መንጎ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ኣብ መንጎ ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ነቲ ሽም ዳዮም ክሽቅጥሉ ደልዮም እምበር ወላ ሓንቲ ዘራኸብ ነገር የብሉን ብምልኦም ኣባላት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ከዓ ኣባላት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ኣይኮኑ በዚ እየ ዝገልፆ ኣነ ሕጂ እንታይ እዩ ኩሉ ሓደይ ዝብሉ ኣለዉ እቶም ኩሉ ሓደይ ኢሎም ዝዛረቡ ሰባት ከዓ ክገልፅዎ ከለዉ ማለት እቲ ብዓብዪ እቲ መራሒ ናይቲ ካብ ዝጅምር ክሳብ ሕጂ ዘሎ እቲ ናይ 70 ዓመት ሚን 50 ዓመት 50 ገለን ዓመት ኮይኑ ሕጂ ኢሳያስ ይብሉ ዘሎ ኢሳያስ ይኹን እንተላይ ገይሩ ዝውሮ ዘሎ ማለት ስለዚ ልክዕ እቲ ሽም ከም ዝበልካዮ ተለዊጡ ክኸውን ይኽእል እንተኾነ ግን بعبي إنتو ما راح زي لو تسلويت نختبر أشجاري زللو مسؤول أساسيون تي كفاءة نجارسي نيرو قرب ستر زبالة نيرو حجها ناب وصو علم زفاف تخوي نمبر السي سلسلة صغيرة نجار يلا نيلهم بقوم يوم زوم عبود السي كل هذه شم تراي قرب لوت أبيدي مسيمبا السي تقول كفاءة زجبر دينا برا أجلسي بسوفي حجي غير والله يا حجي كما مثلك امين حوز عارف انا كودي حلو كما قلته كم زبلكها زي الرخب يا بلوغ زي الرخب يا بلوغ زبلني مخليتاي مثلك حدث هزوا غنبار حرس ايرترا إلو زقال الزنبرة حفاظ تغزالاي بمولو أبار سلفي نبرا زي الفوتو سلفو كوليري بحرنا طلتنا خمر تنجرنا تسلفي وقع فارسلة تبعين ስለዚህ እትሰልፍኻ ትኩሉ ፀይቅና ገበረ ድመፀፍቲ ውሽጢ ማለት እዩ እዚ ኩሉ ኣብ ግንባር ዋርዲኡን ብሮቱን ጥራሕ ዝፈልጥ ተጋዳላይ ትፈልጦ ይብሉም ብዛዕባ እዚ ስለዚ እዚ ህግደፍ ዝበሃል ዘሎ ከዓኒ መቐፀልታ ናይቲ ሕቡእ ሰልፊ እዮም ዳኣ ከም ፓርቲ ከቕምጥዎ ደልዮም እምበር ካልእ ክኸውን ኣይክእልን እዩ ፓርቲ ኢሎም ከይገልፁ ተወዳደርቲ ከቕርቡ ይከኣሉ ሃገራዊ ዕርቂ ይገበሩን ነተጋድሎ ሓርነት ኤርትራ ብወተሃደራዊ ዓቕሚ ኣለጠፊኣ እምበር ببوليتيكا أب حبرتسب إسرا سرت اللوا هجراو عقد تغيرو بارتي خوينا تو أيبولو سلازي بارتي يلوم كقولتها دفرة يرخمون من ده الله خالد مسنت وهذا بارتها كبلو بيوم فلاتاتن بزعبا بوليتيكان حبرتسب نزفلتو نزيك يحطوتو خالي شمت راح يقير مور نسي تجمباري لم كانت سبب دناغرو مخنياتو مسكين حبرتسب رقيبه مالو تقول دناغر بر بعلامان بتكبارن أيرهابون يوم إذا هجرة زبها المبار بلك زرها بسون شلكا مستا مستراوي سل زنبرتنا يبع الأساس تراح يدسامة نسخة كم تقعد عليه أسبوع قنبر ما أدمنات النسي إني عسرت أبصر عن شاعتين ساعة عن هذا عسرت قلت عملت تقعد عليه نيتها وعسرت حاجة عسرت يا هو هجي إذا حبيت السلف أنت نيرك هذا بتاع باميدا هلا بفصل يبلا كان يدلهم بفصل أي فلتن حنت جزء أبي هوتي كم تمكرو كم علاج كعلك أب ربع عن سباق جنبار ربع عن سباق كل ناسي قويل الناس تصوت ناس كبره هرب صريحة سنة الله هارور ميتس دقوتي سو واحد صار تحط أوت ورحين يرو هجي أجار كبيز برا سلزخنا قرب كابتن فأم حلق قلنا حجي صح لهم سبات دي موتيس ما يخابله سوق لهم تزرق حمد حجي أنا خام حرام مسيلني برد كايف لي وأتا ما يخاف مسولكم حدث أنا يبلني مشكلة ما قصة ورث السوي له وأنت لا فاحل كنت فوق خمسة لما حروب له وأنت ما تقبر الاستخاب دي يبلني حجي رأي أنا أبغى شيء كم كل له أنا هوا أنا أكبر هرم تاني حسي هارور ميتس تو حيزن فات كورس لازم شيء قلنا
حجي تمام لسه تقبر وطي خابلو انا زي ما اسي زتاثر زلهم حبو سلف نيرو فريسو مستبهله زتاثر زلهم دحر خندي عمل امن ان مخنياتو خمو كلونا الى امنت الذي نبرني زيا كم تاشمو يذكرها كل جزء مالته زي اب تسعن اب ندي مسلكا اب ثمانين شوعتن قال ما زقصات زنبرلو انا تفرت ما طبعا هذا قصات زنبرلو اب جنبار ربع عن سبع سلازي اتسلف ساين فوتنينا دحر ግን اتسلف فريشن سولنا انا حدش مري تايم زلو تايم مالتي سلفي دحر كم زينيرو له كم زينيرو كم زينيرو كم زينيرو مستوى هو من ده قالوا سلف كخونو شو قريبنا سلازي برقص از حجي هجرس دبها زلها متى كاتا اتي ناقنصله دمص سلفي متى كاتا ناسي يقنصل كالو سبنا اسرالو سبنا يدكلو سبنا فقر السدت يسفرلو بقى هاجرنا يبحث جيروا تنقلالا عبد الله سقع برقدنا حمد بصحوا مالك يا حجي تبا أنا تير كايا مهنياتو هذا تقادل تنتاي نزول صبوا كم زنا برني ولا نتا سلف خم تنبرنبر نعتاش مهم زي نبراس يزارو بيمس خاجن تا أنا ترى بالكالها مقصل تا تحب تسلفيات قصد دلاب هيك نسا تهجده ده مالك تحب تسلفي زي برات يعني هذا كونه نعم يخدمنا نستا كامل كلا أبزي كتيلا كتاري حتى أنت هتمزلا أبزي مچم أبزي حبرت سبت ريالها إذا أورا جوز أجم بتاع مسأجم من إزقاس خين النازلو مالك أبز باقوم بار حجي هو يهدف مالتي نأورا جاسي كم دفاع يزقبره بأورا جا سبات ندبا أسيد مسجتي بعلو مالتي قال سبات كا نو حزباقوم بارسي أبا أرجع أمنني ما تزواجون باركم مثلا هتيوم إليتنا نزلنا مالتي كما مفافي أمانغو عبيتي تقادل توي كحلفتي يتقومون لي هندا أبدخل من محدارات وي يرأيزي نسخة تمكرها خميزنا أو رجع أوشتي يقدر يتقومون لي هاتو ويتعب تسلف تقومون له نيرا تبل دها ولا ريسانات كان حجي انا انتي لك بس لك انا وحال تقاسا يعني يوا او دفاع تسلفي هاي تسرح بخما يقاطوم بخما يتعشوا قورم اي فلطني بقول لك جهرا يقيحن ليت فلطني لك فلطني يرأي كمزرا ترجم يبلو قل بزحات قدايم تقادلت خقلتو خلو بس حجي تكبرنا هجرت زخيب زلو كقبرو خمس خيل زعمل أنا بعلي بتمكر جن إذن كجبر القارئ كستون خستوك خمس جيرو دبلو جن ولا حتى يلا مغنياتو أنا هذا مجلس كوينة تقادله في توراري أنا بتحرو قبضنا مسرع عليكم حيلتات كذا أم حيلتات كاني مدفع جو كوينة يتكش سقع تامت بتسني حجي أبتدي دحرج زقبر ولا حنت نقدر أي فلتن حنت جزء أب حيلنا أب روح عن سبع مالتي هدما هجرة أقول كلام مستقفة كاب حجريوسي زهادمه موت كن فردينا تبل حقس سامي بمنا وها ربع عن زي سبعة اسفلت مالك دي مالتي ابرو عن سبع قد قد من اعطيت لك الله وانت ايش بلا إني لها أتلك قرينا هو تايش بلا لها آتيه هنا تايش بلا لها بموت انما انت انقتل زهادمه وهي هدا هذه مصبح كان مت وي رخبنا نمصو وي بعلي ملس بزي معك مسواتنا خف الناس بزي كاب الناس تنقتل شعو بقى بزحات سبع قاوتا وصلنا بقى مدحان قديشنا لنا يلم تطوب لما استحيلنا عزك الله حجي لا ما فراري ما حتى يوم مزغولو قلنا مش على تبعنا دحري دق قبطة كما مسوط انا مبر اي تامنيني خا حدا تقادلايتي بقيت جرم قتلو حجس انت يبلو ديمكم مزلنا زليم يقبلنا ام ديمكم الى حسيبه ما يفلتن ግን ገይሮም መዓት ገሊኦም ኤርትራ ኣለዉ
قاليهم تسويهم يلون أكل شعوع جاو سونا تطور بلا ما مالتي أبقى هادوكات كما يكيلو أي فلتن فدهاني حجي بزي تكبار حجي سخورة زول هكدف جل زوج كلهم قدام تجازلتي مخنياتو أب تصفحي ناي بعد إساس معرس لزلبرو كقولوا خلوا بزي حجي زول تكبارو أساسيركا تكتانو كجبر زكالي حقهم يوم ملكا تأمن مالك مرحجي زي كون تاريخ أنا زي خمدي أخذ قبل إذا خزارب جهراي يعني يا أمين حوي حجي بقول كها حكير سي سوق بلعبة أوراجها زمزكا سجم سيبل كان بقول كها كملوا بالحق ناي زغر بكا أنا ذاته ود أكله جزاي مخاني كمان دفلت أنا سبيلن وي عن سبتاي وي تجرى قال يدوسلهم سلسلسي أنا أي بأوراجها بخمسة خمسين سجم أبدي قاسي بفلان سجم مثيني فلتني جدهاني سلازي أنا أنت حنتي كلا بوازدلي أوراجاس منت لاي أنا أوراجا دخور علي تاسو ولد كل عدي أشرات بالك دخور عليا ولا ده هيكون كو إرتراوي كونكون زخورة سب نزيك فرحية ولد هكذا أنت أن حماق يتقمر نيرو نحنا نصبغ نتقمر كمتي أبوتاتنا نبحقوتان ذات قبرو نبرو موسو وقت واصل كله هكا منها ود منها خبيني عدي خاي كان يقول تحاكت ولا خاب كله جزاي نفس رأي تواصل ولا خاب كله جزاي نفس حماس تواصل من الود من المخانقة تحورة تسوي سلتي سلازي እቲ ህግደፍ እንተ ደኣ ንክፉእ ተጠቒሙሉ ንሕና ከዓ ንፅቡቅ ንጥቀመሉ መንነትና ምዃኑ ኤርትራውያን ምዃንና ከዓ ክንተኣሰረሉ ንኽእል ሓረግ ጌርና ከዓ ንስራሕ እዮ ንምንታይ ከምኡ ዘይንገብር እንተ ደኣ ንሶም ንክፉእ ተጠቒሞምሉ ፅቡቅ እያ ንሕና ንፅቡቅ ንጥቀመሉ ከምቲ ዝበልካዮ ያ ከምቲ ኣቦታትና ብሓጉታትና ወይ ከዓ ኣዴታትና ንፅቡቅ ተፋሊጦም ንፅቡቅ ካብ ዝጥቀምሉ ዝነበሩ ንፅቡቅ ንጠቐመሉ በር ኣብዚ ደገ ንሪኦ ኣለና ኣብ ደገ ጥራይ ዘይኮነስ ኣነ ኣብ ውሽጢ ኤርትራ ዝፈልጦ ፀገማት ክንደይ ተመክሮ ኣለኒ ናቱ ማለት እዩ ብጣዕሚ ዘጓንፈና ዝነበረ ማለት ያ ሕጂ ንዓኻ ግን ኣየጓነፈካን ኣሎ ፅቡቅ ኣጋጣሚ ማለት እዩ هو انت مسلك انا كبانفن زي كعلى مخنيات ቀጥታ ናፅነት ምስ መፀ ምስኦም ሰባት ይኸየ መጀመርታ ኣብ 91 ኢና ንሕና 4 ሰብ ታንከኛ ኮይና ኣድማ ዝገበርና 91 መጀመርታ ጌና ሰብ ከበሮ እንዳሃረመ ከሎ ሽዑ ካብ ሽዑ ሒዘ ፅላኣት ስለ ዝነበረኒ እቲ ፅላኣት ከዓኒ ፍልዮ ስእልካ ንሓደ ክቅርቦ ንሓደ ክርሕቅዎ እቲ ሓደ ከምዚ ምሻሎ ሕጂ ደስ ዘይብላካ ትርኢ ካብ ምንታይ ዝበገስ ኣይትፈልጥን ወላ ናይ ሰልፊ ምትእሳር ይኸውን ወላ ካልእ ይኸውን ኣይትፈልጥን ግን ንምንታይ እዩ ከምኡ ዝኸውን እናፀላእኸ መፅ ድሓር ብፍላይ እቶም ስንኩላን ምስ ተሃርሙ ካብኣ በቃ ቶባ ኢለ ማለት እዩ ስለዝበልኩካ ዘረባ ተዛሪበ እዛ ጥሉላይ ትብል ፀርፊ ተቐቢለ ኮፈል ተባሂለ ማለት እዩ በታ ጥሉል ድሓለፈትለይ ከዓ የመስግኖም ካብኣ በቲኸ ምስ ወፃኹ ኣነ እዛ ነፍሰይ ክኢለ ዝነበር ዝነበርኩ ሰብየ ምስ መምሕዳር ርክብ የብለይ ምስ ቤት ፅሕፈት ምፅያስ ርክብ የብለይ ምስ ዝኾነ ቤት ፅሕፈት ርክብ የብለይ ዳስዋይ ካብኦም ዝደልዮ ነገር እውን ስለ ዘይነበረ በቃ ኦኬ ፅብቕቲ ካልእ እንታይ እዩ ብሓፈሻ ነቲ በዚ ገለ ምንቅስቃሳት ወይ ከዓ ውልቀ ሰባት እውን ነዚ ናይ ታሪክና ዝነበረ ንናፅነት ዝነበረ ማለት እዩ ብዙሕ ክብሪ ይብዎን ከቃሽሽዎ እውን ትርኢኻ ከምዚ ክስምዕ ከለኻ እንታይ ይስማዓከሳ ወል ከለኻ እንታይ ዝብል ዘረባ ተጋዳላይሲ ይኣርግ እምበር ኣይልብምኒ ዝብል ዘረባታት ናይ ቁሩብ እንታይ ሽሙ ዝሓለፈ ኣለሞ ሕጂ ነዚ መንእስያ ናብዚ ቁሩብ ያ ሰሚዐየ ኣለኹ ፅቡቕ ኣለኻ ኣነ ፅቡቕ ኣይስማዕኒ እዩ ምክንያቱ እቲ ሰብ ወላ እንተሓመቐካ ሓደ መዓልቲ ሰብካ ምዃኑ ፈሊጥካ ግን ገለ ነገር ክገብር ከም ዝኽእል ክትኣመን ኣለካ ሓደ ኩሉ ተጋዳላይ
عشا يكون تجادلاي كابتن بعلو قداي زخونة ابن زخونة يكون حبرتها تبدله بتمنجستي تجادلاي ስለዚህ ተጋዳላይ ክንሰይ ዘይኮንኩን ኣነ ፍትሒ ዝደሊ ዘለኹ ካብ መጀመርያ ሒዘ ከመይ ዝኣመሰሉ ተጋደልቲ ከየለውን ማለት እዩ ኣለዉ መሊኦም ስለዚ ንኩሉ ተጋዳላይ ኣሕቢርካ ምህራም ፅቡቅ ኣይኮነን ሓደ ሕብረተሰብ ሕማቅን ፅቡቅን ታሪክ ናትካ ምዃኑ ኢኻ ክትፈልጥ ዘለካ ግን ንናይ ትዕቅብ ንናይ ተፍርስ ከዓኒ ብውግዕ ክትፈልጥ ኣለካ ንኣብነት ከምዚ ሕጂ ንኸዶ ዘለና ቃልሲ መጀመርታ ቀዳማይ ፀላእና ዘሎ ሕጂ እቲ ስርዓት ህግደፍ ንህዝቢ ኤርትራ ጨፍሊቁ ሒዙ ዘሎ ነዚ ሃገር ኣብ ደልሃመት ለዊጥዋ ዘሎ ቀንዲ ታርጌት ክውቃዕ ዝግብኦ ንሱ እዩ ፅባሕ ንጎ ሓሳብ ኣለዎ ሰብ ኣብ ጠረጴዛ ይዛረብ ዝኾነ ዓይነት ሓሳብ ይሃለዎ ብዛዕባ ታሪክ ተመራሚሩ ንሕብረተሰብ ይረድእ ሕብረተሰብ ተቐቢልዎ ሓባቡ ዓሸራ ሕብረተሰብ ኣይተቐቢልዎ ከዓ ባዕሉ ይርዮ ጀርመናውያን ሲ ናዚ ዝገብሮ ዝነበረ ሰብ ዘንትደሉ ዝነበረ ታሪክና ኢሎም ሙዚየም ገይሮም ኣሎ ክፉእ ነገር ተገይሩ ናቶም ካዩ ክፉእ ነገር ተገይሩ ግን ታሪክና እዩ ሰብ ካኒ ኣብዚ ሰብ ዝቃጠል ነይሩ እናበለካ ከከይዱ ይርዮ ከሚዚየም ይርዮ ማለት እዩ ስለዚ ፅባሕ ንጎ ከዓ እዚ መንእሰይ እዚ ፅባሕ ንጎ ነዚ ሃገር እዚኣ ናብ ለምለም ምስ ቀየራ ሕጉ ምስ ገበረ ህዝባዊ መንግስቱ ምስ ተኸለ ባይቱ ምስ ተቐመ ኩሉ ነገር ምስ ተፃሃፈ እቲ ኩሉ ክፉእ ዝነበረ ናይ ግዜ ቃልሲ ንሕብረተሰብ ንወለዶ ድሕሪ ሕጂ ንኸይድገም የስተብግረሉ ሰባት ዝእሰሉ ዘለው እስር ቤታት ይርዮ ከምዚኦም ገይሩ ስርዓት ህግደፍ ህዝብና ኣብ ከምዚ ገይሩ የሳቅ ነይሩ ተመሳሳሊት እያ ሕቶ ኮይናሲ ምክንያቱ እንታይ እዩ ብዙሓት ተጋደልቲ ህዝባዊ ግንባር ከም ኣብነታውያን ንሪኦም ዝነበርና ስነ-ጥበባውያን ብፍላይ ማለት እዩ ተጋደልቲ መብዛሕትኦም እቶም ዓበይቲ ተጋደልቲ ዝነበሩ ዳርጋ ኣብቲ ነቲ ስርዓት እዮም ዘገልግሉ ዘለዉ ኣብዚ ደገ ኮይኖም ከዓ ማለት እዩ ኣብዚ ደገ ኣብ ውሽጢስ ኣብ ውሽጢ ግን ኣብዚ ደገ ኮይኖም ንዕ የገልግሉ ኣለዉ ንኣብነት ኣብ ዝሓለፈ ናይ ሽወደን ይመስለኒ እዚኣ ኣዝያ ንፈትዋ ዝነበርና ተዋሳኢት ናይ ጭ ሓፂን ኣደይ ኮይና ትዋሳእ ማለት እዩ ስወዳእ ኸዛ ኣዝያ ናይ ኣደ ምስሊ ሒዛኡ ትዋሳእ ነይራ በዓል ማዕበል ከዓ እዚኦም ካብቶም ህቡባት ንፈልጦም ነራ ስነ-ጥበባውያን በቲ ስነ-ጥበብ ገይሮም ነቲ ምግዛእቲ ዝገልፅዎ ዝነበሩ እዮም ሕጂ ግን ምስቲ ዓማፂ ዝኾነ ህግደፍ ምስኡ ኮይኖም ኣለዉ ብዙሓት ተጋደልቲ እዚ እውን ከምኡ ዘብሎም ነቶም ገለ መንእሰያት ማለት እዩ እዚ ከምኡ ዘብሎም ሕጂ ከማኻ ተጋደልቲ ዝነበሩ ኣብ ከምዚ ዓይነት ክወድቁ ከለውሲ ከመይ ክስምዑኹም ከመይ ይስማዓካ በቲ ሓደ ወገንካ ሕማቂ ብጣዕሚ ሕጂ እንታይ ሽግር ኣሎ መስለካ ኣብ ገለገለ ተጋደልቲ እታ ህዝባዊ ግንባር መዘናገሪት ኣብታ ህግደፍ ስለ ዘላ ናይ ኤርትራ ትልኮ የላ ኣጥፊዋ ኣብታ ህግደፍ ኣብቲ ናይ ሓርነት ኤርትራ ትብል እያ ተቐሚጣ ነይራ እታ ኤርትራ ትበሃል የላን ግን እቲ ህዝባዊ ግንባር ትብል ስለ ዘላ ዋኖቶም ኮይኑ ይስምዖም ይዕርክቶ ኣለዉ ኣነ ሰባት እክዎ ይፈትዎም ይዕርክቶ ይብለካ ኣለኹ እዚ ረኣያ እዚ ስምዑ ኢለዮም ኣነ ሕልናይ ሸይጠ ክነብር ተዘልየ ንኣይ ከመይ ምጣዓመኒ ብኣንፃር ንኣይ ምጣዓመኒ ሕልናይ ሸይጠ ሰብ ክስእሙ ኢለ ክገብር ተዝደሊ ንኣይ ምጣዓመኒ ግን ከምኡ ዓይነት ሕልና የብለኒ ካበይ ክሽምታ ስለዚ ብዙሓት ተጋደልቲ እንታይ ይስምዖም ከምዚ ኣሕሊፉ ዝህቦ ዘሎ ስጉኡስ ኣሕሊፉ ዝህብ ዘሎ ከምኡ ኮይኑ ይስምዖ እዚ ታሪክ እዩ ዝሓለፈ ታሪክ ኣይድገምን እዩ ሕጂ ዝስራሕ ታሪክ ነቲ ዝሓለፈ ታሪክ ክትክኦ ከም ዝኽእል ከኣምኑ ኣይከኣሉ እዚ ከኣምኑ ክኽእሉ ኣለዎም ህዝባዊ ግንባር ነበር እኳ እዩ ወረሲ ከዓ ሕጂ ከማን ይዝከር ኣሎ ሽም መሸቀጢ ኮይኑ እምበር ንሶም ምስ ቀደም እዮም ቀቲሎሞ እቶም ኤሊት ዝበሃሉ እቶም ዓበይቲ ሓለፍቲ ውድባዊ ጉባኤ ኣብ ናእፋ ከምቲ ዓንተ ብዘልኩኻ ቀቢሮሞ እዮም ህዝባዊ ግንባር መይቲ እዩ ኣብቂዑ እዩ ኢሎም ቀቲሎሞ እዮም እንታይ እዩ ዓሻሲ ምዉት ይናፍቕ ሕጂ ዝተጋዳላይሲ ሕጂ ሕብረተሰብና ህዝብና እቲ ዝተጋደልናሉ ኣብ ምንታይ ደረጃ ኣብፅሕዎ ኣሎ እንታይ ክኸውን ዝግብኦ ነይሩ ኢሉ ክሓስብ ኣለዎ እምበር ህግደፍ ተተንኪፉ ወይ ህዝባዊ ግንባር ትብል ስለ ዘላሲ ከም
ناتكا أحليش كاتر زلها خوين سمع تجاجت بزحات له يعرف طيب فوتهم لك على خد فوتهم يا مر ولا حد تفلا يتغني هي سيو أجي تاينا هنو ندلب حتيرو تم من سياسي لك تقادلت لنا تقاديلهم بتوع قاقا في لهم جيجن مستيق دف كينما تزقا خوينم وطعنا هزبهم مالت حد تقادلاي كلسي وطعنا هزب رئي وزي نت هزبن خمس نت مريت حران موسى يكون مريت درقس نيرو وندي بيقد هويدي مريت نت هزبي نت سقيات هزبي إلي وزي حجين عمر إنها نتوم أبقون السرعة لو رئينا زي كنا نبخلو تزقاتلاي كنزلو فوي كان نتوم أبقون نازلو سو ينتم ناير بحكي وضع حزب زردهم نناصنت نحزب زوصل ማለት ኣብትዋ ፃፃው ንፋላልን ድዩ ምልሓውን ገሊኡ ከዓ ህዝቡ ክረክቦ ኢሉ ዝወፀ ኣሎ ምክንያቱ ከምዚ ስደት ሕጂ ዝተፈላለየ ምክንያት ኢና ወፂና ከምኡ ማለት ስለዚ እቶም መንእሰያት ከዓ ኣብዚ ቁሩብ ኣቓልቦ ክንገብረሉ ነቶም ከምዚ ናይ በዓል ተጋዳላይ ምሩእ ብርሃን ደልሕለብካ ክብሪ ክንቦም ዋላ ካልእ እንተዘይገበርናሎም ክብሪ ክንቦም ግቡእ እዩ ولا خن زارب كلنا أنا هذا جزء هجي كل أب هيقدر دلو حماق ما نفهم جن كما يجي رجل ويجي له هيقدر في زبلا وزعت زارب أي مال ويجي له برت وزولسي كما أنا زلاي فتحي أو خلنا أنكم إنا نيرنا نعم خم بسها أو خلوا خيك على سني رزبل كا أنا نبعلي أو خلوا خيك على سني دعاء مي مالتي يزارب نيره وما كبانا نيو تزاربها نيرم زي خبرات كل وانا تمسيات يا حجي تابس لك أنا زوم دقناسي ردوهم مني توقعهم رداء له بينات حق يرداء الله ስለዚህ ግን እንታይ እዩ ከም ትዝበልካዮ ነገራት ኣስፋሕ ኣቢልካ ተጠሚትካዮ ፅቡቅ እዩ ተኸስበሉ እምበርካ ኣይተኸስበሉን ኢኻ ስለዚ ሓደ ሰብ ምፅላለቱ ክበኣስ መቸም ኣይኽእልን እዩ ዕቡር ጥራሕ ክኸውን ኣለዎ ስለዚ ህዝባዊ ግንባር ፅላሎት ኮይኑ ሓሊፉ እዩ እቶም ዝሰርፉ ተጋደልቲ ኣካል ናይቲ ታሪክ ነይሮም ገበነኛታት ኣለዉ ጥዑያት ኣለዉ ገበነኛ ፅባሕ ልጎ ተህዝባዊ መንግስቲ ትኽእልዋ እምበሪ ብጭብጢ ሒዝኩም ተንጠልጥልዎም ብሂወት እንተልዮ ዋይኖት ኣነ እንተዳ ክፉእ ግብሪ ነይሩኒ ይንጥልጠል ብሕጊ ኩሉ ተጋዳላይ ግን ነዚ ሃገር እዚ ኢሉ ዝተቃለሰ ኣዕሚምካ ምስኡ ኣፀጊዕኻ ተጋዳላይ ይኣርግ እምበር ኣይልብምን እዩ ክትብሎ ነውሪ እዩ ኣይዝረብን እዩ ከም ዘረባ ልክዕ ከምተን ኣዴታት ተመሲለን ነዞም ደቅና ኣፃብዕተን ደውፃኣሎም ዛርቲ ኢና ንፀርፈን ዘለና ናበን ትቕየር ኣለኻ ማለት እዩ ስለዚ ነቲ ቃልሲ እውን ጥዑም ኣይኮነን ተኸባቢርካ እቲ ክፉእ ታሪክ ናብ ዝኮነ የብሉ እቲ ፅቡቅ ታሪክ ከዓ ናብ ዝኮነ የብሉ ሕጂ ክንገብሮ ዝግባአና እንድሕር ተገይሩ ግን ፅባሕ ንግሆ እቲ ሕጊ እቲ ቅዋም ባዕሉ ክሓትት ክትኽልዎን እዮም ዞም ደቅና ኩሉ ነገር ብሂወት ዘሎ ዋላ ሓንቲ ዓመት ትረፎ ንሞት ይፍረዶ ዋይኖት ስለዚ ብከምኡ ተጠሚትናዮ ፅቡቅ እዩ ዝተወፅዕዎ ወፅዓ እርዳእኒ ደቀይ ስለ ዝኾኑ ግን ንኩሉ ተጋዳላይ ከዓኒ ብማዕረ ዓይኒ ክጥምትዎ የብሉን እዚ ተጋዳላይ ይኣርግ እምበር ኣይልብምን ኢልካ ምህራም ጥዑም ኣይኮነን ብዙሓት ተጋደልቲ ኣለዉ እንዳበሉ ዝሓዱ ከምኡ እያ ክብል ዝኽእል እሺ ተጋዳላይ ገዲም ተጋዳላይ ምሉእ ብርሃን ደልሕለው ንዝሃብካና መቸም ተመኩሮ ከዓ ኣዝዩ ገፊዕ መመዚ ግዜ ቀሲልና እውን ከነበለና ሎሚ ምዛ ናይ ብርጌድ ንሓመዱ ዝተኣሳሰር ንዝህሉ ኩነታት ኢና ሕፅር ኣቢልና ጌርና ዘለና ኣብ ቀፃሊ ግን ብትዕዩ ከነቕርብ ኢና ማለት እዩ ከከም ኩነታቱ እስኻ ከዓ ንበረልና ኣምላኽ ዕድመን ጥዕና ንሃብካ يغنيلنا صوتا نورنا يا نظام دقنا أتفاعلنا أجوكم دا أبلنا نظام دقنا لعل كله نسوي بوتيتهم عدغاتو يا كم تانا تنزل ما يحجي هذا ما يحرنت نغطريها أملاح يا أنا حجي حرنت كوابي لطبي أملاح وأدخل إن شاء الله إن شاء الله تشبك قالوا أمليتي
ሰናይ لو عملتي قليلنا سناي تشاو